بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ سرکار ءَ گوں ٹی ٹی پی ءِ شرائط رد کتگ ءُ کالعدم تحریک طالبان ءَ گوں گپ ءُ تران ہلاس کنگ ءِ جار جتگ۔ شیخ رشید احمد ءَ گوشتگ کہ کالعدم گل ءِ شرائط انچیں بوتگ اَنت کہ منگ ءِ وڑ ءَ نہ بوتگ اَنت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ پاک فوج ہم آئین ءِ ماتحت ءَ، فوج ءِ ہاسیں جاوراں آئین ءِ ردا سول جمہوری ادارہاں کمک ءِ واستہ طلب کنگ بیت۔ سپریم کورٹ ءِ ربالکار ءِ ردا چیف جسٹس عمر عطا بندیال ءِ وفد ءَ آئین پاکستان، عدالتی نظام، سپریم کورٹ ءِ آئینی ذمہ واریانی بابت ءَ سرپد کتگ۔ چین ءِ سرمائی اولمپکس 2022 ءِ افتتاحی مراگش، مراگش ءَ مزن وزیر عمران خان ءَ ہوار 25 ملکانی سروکاں بہر زرتگ۔ ونٹر اولمپکس ءِ مقابلہ 4 فروری ءَ چہ داں کہ 20 فروری ءَ برجاہ باں۔ بیجنگ ءَ ابید یانگکنگ ءُ چونگلی ءَ ہم جتائیں مقابلہ کنگ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر راہشون ءُ پیسریگیں اپوزیشن لیڈر سید خورشید شاہ ءَ گوشتگ کہ گپ اسٹیٹ بینک ءُ I am F ءَ داں ہلاس نہ بیت، میان استمانی مالیاتی ادارہاں گوں اولی بار ڈیل نہ بوتگ، ساری ءَ ہما کمک کہ رستگ، آئی ءِ اے وڑیں شرط نہ بوتگ کہ ملک ءِ سلامتی ءَ تاوان بار بہ بیت۔ پنجاب ءِ سرکار ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءِ رپورٹ ءِ چار ءُ ٹپاس کنگ ءِ واستہ میڈیکل بورڈ جوڑ کتگ۔ نواز شریف ءِ صحت ءِ بابت ءَ درائیں دستاویزات پنجاب سرکار ءِ جوڑ کتگیں میڈیکل بورڈ ءَ دیم دئیگ بوتگ اَنت۔ صوبائی سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ میڈیکل ءِ نودربراں ترندیں گامگیج زورگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ میڈیکل ءِ نودربراں ننداک ہلاس کنگ ءَ پد صوبائی جان سلامتی محکمہ ءِ وزیر احسان شاہ ءَ ہچ گامگیج نہ زرتگ۔ D G I S P R ءَ گوشتگ کہ ہندوستانی آرمی چیف ءِ طاقت ءِ بنیاد ءِ سر ءَ سیز فائر ءِ دعوی ءِ رد ءُ بے بن اِنت۔ اے کولبند کنٹرول لائن ءِ دوئیں نیمگ ءَ شہری آبادی ءِ تحفظ ءِ پاکستانی واہش ءِ سر ءَ بوتگ۔ کولبند ءَ وتی سوبمندی یادگر ءُ کمزوری ءِ گوشگ راست نہ اِنت۔ کسے وت طاقت ءِ حوالہ ءَ گمان بوگ ءَ نہ لوٹیت۔ بیجنگ ءَ مزن وزیر عمران خان ءَ گوں چین ءِ قومی ترقی ءُ اصلاحاتی کمیشن ءِ چیئرمین ءَ گند ءُ نند۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین ءِ نیام ءَ اسٹریٹجک تعاون ءُ پارٹنرشپ لازوال اِنت۔ ایم ایل 1 ءُ توانائی ءِ دگہ ہاسیں منصوبہ ہم ترجیح دئیں۔ سینیٹ ءِ قائد ایوان شہزاد وسیم ءَ گوشتگ کہ کشمیر پاکستان ءِ شہ رگ اِنت، ایشی ءَ گوں محبت، انسانیت ءُ براتبندی ءِ رشتہ اِنت۔ کشمیر ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار بید ءِ کشمیریانی واہگ ءِ ردا ممکن نہ اِنت۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ ہندوستان تیوگیں کشمیری ءُ سیاسی قیدیاں رہا بکن ءُ ہندوستان ہفت دہک ءَ چہ کشمیریانی سرا ظلم کنگ ءَ اِنت، دانکہ کشمیر ءِ جیڑہ کشمیریانی واہگ ءِ ردا گیش ءُ گیوار نہ بیت، دمگ ءَ امن ءُ ایمنی برجاہ بوت نہ کنت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران صاحب ءَ ہمک پاکستانی ءِ زہگ، زالبول، ورنا ءُ پیر ءُ کماش وامدار جوڑ کتگ۔ آئی ءِ سرا بار بوگ ءَ پد ہر پاکستانی ءِ سرا وام 50 درسد گیشی بوتگ۔ سرجمیں ملک ءَ یک رندے پدا کورونا شنگ بوان اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسز ءِ شرح 9.4 درسد ریکارڈ کنگ بوتگ۔ کورونا وائرس ءَ 48 مردم بیران بوتگ ءُ بیران بوتگیں مردمانی کچ 29,420 ءَ سر بوتگ۔